ऑटोमोबाइल भी खराब दी और पेटीएम दौड़ना मैं हराब خودی خبر چه سبب نه؟ نیو پیاله شهر از رو بالا کنه. تی دیگه دیگه کمی سوال شی کنه. اما یکم دیگه. Sister Yasmin, yes, sir. Injection, okay. Okay, sir. Our sister looked at the bazaar, the large foreign, दे बदन दफरू दी मना राजा चियो प्याले चियो उसको आवाज़ में भी टिकट आस वाले जा राजा यो खुदा दे अस्पताल का फिर उपला कई कोई नहीं क्या गई मच्छा बच्चा सब अजूर मार के भाई करना बाबा जी ना नुता तो पता ना काशी बात से करी ना लो खोल रहा है काशी बाबा जी यार कभी क्या करूँ कभी सवाल फिर से ना एक बात तो कोई तो खत्म सुसर सुनी बाबा जी क्या क्या वो की तो वो सुबह वो जो है बाबा जी कई ना हुजूर देख मच्छा वाला जी यार यार तक्का चिल्लाने गुंडे तो उधर ठीक है ना नो माता का ओए का हुजूर दिखाओ कि प्रोस्ट यार का एक मच्छा खुदा दे प्रोस्ट यार का एक मच्छा दस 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 सके हाँ हैं गए बच्चे सर माते बच्चे वो इतना दे खुदा गाड़ी वाली वाली तेरा तो चीज़ मचा दाचा खबर ना ना दे भरते हैं वाजी बाबा जब प्रिय दवा तो दे तक सुख सो इसे आना मत राता उस एलम जब उस एलम हाँ भाई रूते हैं हाँ ठीक शोवार तोड़ा खा जी हाँ डॉक्टर साहब एक्सरे जी दसे एक्सरे आप दस चल रहे थे हमारे पास ही बना है गाड़ी दर्शी जोर फर्नीचर डॉक्टर साहब द लास्ट में तंग दे दादा में द लास्ट एक फ्रेज है याद हो हां माते का जी माते का ओ ना ना ता ता नहीं मां यार सादर से किसे शुरू कर वो द खैर खुदा शान खैर सर सदी खैर सर सदी हमदल ओ चरता कम दम दल का चरता हम दल तो है शरबत लाओ बच्चे हम दल दूं कन आवा बाबा जी हम दल तो है पर मक प्रोटो को पगाड़ी के ओहो पागल जाऊं शान किरा उन प्रोटो उस बिरगी खवा
قسم په خدای شان دلیا کا دا ټول کار را لتا کتل دی او د خدای یک وخت اوس په دې کې دما څه ګنا ده او وای دما څه ګنا ده ستا د زو وادم او سم فساد زو د هسپتال کې چاته جاړم دا خو هسپتال نه ما بوبې کې لالا تو دا چې چلو کا ہے وس هم کوا تور پس په دې هسپتال کې ګرځا را ګرځا بچی نی ته بلا چې کلی تا دا تا ته به وې چې هغه سوال جواب وکي زه بلا ته ما ملک ته بد ځان سره کم تانی ته زه ته اوس ګرځا را ګرځا پسې ما ته خاصم بس کا خیری غزل شو سوچو اسم نے اسم نے تک پلکار کوا واوا واوا دنان زامنو را تلو روشو رو کرے پوار کی پتے پتے نا جوڑا مدو رو کرے دواتنا سیوانا نے کرتے پا سیوانا نے کرتے پا سیوانا نے کرتے پا دی مصیبت میں لکھتا خودیت ابن زوازی کرم زان زا ولا جل کلایی کام بابا خو خسور کی نگو رکھا دا خسور بازو کا مریض معلوم نہیں بابا رکھو سے کہنے کا نور پکی نہیں ہوگا منگ پکی نہیں اس تو بھی کا استاکار خبر خو رہے کہنے یار رکھو سے بابا اسے دیکھا رکھو سے بابا بابا میں سنگا کچھ ماں پجتے مہگئی تھی کچھ اگستے رکھ رکھ بابا آج وہ اسپتال کی منڈی شروع کری سرے ہم اس خبرو ماں تا خوشان دریا کاویلیو رادانگا بابا رادانگا شبا رادانگا رادانگا رما حسانی سوا زکانا وہ دادا خو پکڑ وڑ سر دے دا ولی خیر دے دستنی نشدا تی بشی ندی لحد نخو می بار کئی کن امرام ماتے دادا تا خو منگا لے کسی پس تیسل کے کبڑی مکوا کن منگا لے کسو کنا نرما تا پس دا زوت بدل دیران واقعی دادا خبر دادا خیر ویست خدا را پیشو کمرا اخلم کن دادا دادا دمر گنانگار نده آو آو دا زمانی گنانگار خو زیمه شیر ولی زر ولی خا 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 ستاسو دا والد بزرگوار پا کم مرس که مبتلالی لخیره آن دا بوده سوک دا لا حول ولا قوت آ دادا امراض و دماغی وارده ده خا دا پا کم وزب خبری کن اسے تم روغ لے خا دادا ہوا دا خیر اخپل بالک تا دارا شا اور دادا تم نے گرامو کا کرنا گرام کو میوں کو کرنا بابا خیٹا سنگا دا خیر کا خوی بسے بی خیت شدا دو سارا راتی میں خودے راستی کی سم خوالے بی دا تو پدر رس کرنی تا خودا خیر دے غم بولو کے نانا سی خودے گید را کردن غم کو کرکا او کرنا تا تو پوشو کار مو پوشی تو کنا راگا را کاغا جنیس اسوال جواب او کتی او سن لاتوی دلاغ درم نورم سیواش خبشی مخولی دادا خبشی شاولی تا دادا تا خیال کو زدی جوخ تو تلکی شگتا دوم خورا کنا را کا خبر آوان ولی دادا جی تشر سگا مرو را کانا نو سرورم دادا نوزد تشر سگا خونش ما خورت از خوراکم و سرورم راو برم دادا خبر آوالا بیا کل تلاشا بی بی پس ام خبر کی پویشی کنه خویندو تا دیم سوال جوابو که و خرکی بابو تا بموی تی سراد حفیظ اللہ او تی مرگری آقا تروزم نن آقی مم سوال جوابو کی تی زان راو دسی جی سوک دیتا ملائی کی الازی تا دا سل را باندی تول دنیا خبره زیده چه خیری چی زن نگو کی پویشی کنه دا زن می دا داکتران جنده سرسا پویشی جو داری دا لداری تو آشوی اولی کمبالوی بود جو داری خیره خوز ملک نکبره اومن وا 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 دیر خواه دیر خواه پتا پکی تعریف دا بیاوه ہے نه ستا پا ما باندې زور نور سر وړم دادا نو زه تشه شګه خو نشم ما خورېس ته د خوراکم و سره راو بړم دا خبره هوجه بیا کلي ته لاړ شه
بی بی بس ام خبر کی پوئی شکن خویند تا دیم سوال جواب بکا و دی خلقی ببو تا بموی تی سرد حفیظ اللہ او تی مرگری آقا تروزم نن آقی مم سوال جواب بکی تی سرنگا و دی تی سوک دیتا ملائی گیر آزی تا دا سل را باندی تول دنیا خبره زیده تی اخیری تی دن می او کی پوئی شکن دا زن می دا داکتران جنده تیتا پریزی جدائی خیر ہے خود ملک نے قبر اومہ واہ دیر خواہ دیر خواہ پٹفا کی تعریف دابیا ہوئے نہیں نا با ما باند زور دے او پایا او سر یاو لکھا نا بس بیتا چرته موري خو بیا پتاه تر رسیدلې او تاسو ټول خوختي یې وای خدای دې شهادت تاسو په واخه دې نه خبرولو وای بس خو خبر شوي کنه وای زما بابا جی ته نه جوړه انی ब्लड प्रेशर डिप्रेशन एंजाइटी अंग्रेजी बीमारों पर दिस दिस ये पता नहीं कि इलाज नहीं सका वाले सवाल पर इलाज था इसलिए कार से के शहर में अगसी तो शहर नहीं पिजने हाँ खुद एक ज़्यादा एहसास पशार में रोके तो शोर लेते केवल हम دا انسانیت رول مستقبل لزرائی نکی خود جلتا گولا لک کتی پاسانت زبکی خو خبری که وکنس مون خو پی پویگو کنا دیدا مرا قدارا سوالتی سومن دیداز دیده سو کارخانی دی چلیگی و گاری دی سو دی زد علم و فن ملغلر ویشم خبلا برخاص مانیم نشتا پاحتا مرا سو؟ ایسا خبری دی پگارو که ندهیگی و دستاکی درک دستارا نیگی مونگ دستار سرا سپیرنکی دره دا زما توهین دی دا دیو کلمکار پا ایز درمس پوری خندارا دا مانا کار که و داشا نیک بختو دستانا مخلال کش دنگ پاد مانا ز احتجاجم دا دی وار نواک اوت کم سکر ز دا دی زایر زم نوزدک کنا وی ما ویسی سچر که زم جا یالکا دیر نیا تلو گیه که دیخواد آسا بابا جورده نظره شی بیم تو فخزیز بارو که چی تاب دو من لرگی را تا اوی شولو کنو را تا بیش اخرا بود پسی وطم خوش شرط بداو چی مایگا ملچکی بی پیرا تا چودو نا یارا خوزی راستی دان بوی که گولی خو بس وشونن راوالا مربانی یا زیاد خیر خدا بزده یارا زیاد دیوار که دادو کی چه خواهر کردی؟
میں قسم کو دے سنو قضا یار بابا بابا تو پکڑے ہو جی سمجھ سے وہ غزہ کینا مانا سے فوار کی بوینا خواہ جی تا حیان تاسو نکو ان زان تا بچ دے سپیل نیم نے دو جے کو ڈاکٹر صاحب را روان دے ڈاکٹر صاحب را روان دے نو آج جی جی کانا نیک بختا دا واد ہے سمجھ سے زباد پاسے لگا پاسے پول سمجھ لے پاسے جدی کھڑا مریض سے شو اخا بجو سے شو بارو واتو خبر ہے کو جب خود ویلی سے دے احساس فشار و میرو کی یہ کوم توبہ خدا توبہ خدای خبر سوی احمیدے مالا مازگو کی سفر اگر آتا خکا دی خدای ایسی مصیبت نہ مخلاص کا رشتہ ہے بالکل رشتہ ہے سامان اخوانا دیکھو سامان آخوانا دیکھو زکوشو منیجے سے برادر آدم کھا دے آرے کاکا بس پاس سے پہی گو ہا ہا نا لگ لکل کن بے پاسن پاسا بابا پاسا شاو پاسا کم خوا پاسا سپائی گو نن دواد دا سپائی روز دا نو سپائی کوئی کنن اس منتر سا لاشو بار چمن تو دا جی داڑے لگا واہ واخلی پاسا لگا مجھے پوی غیر زکا واہ واخلی زکنا غلال را وزکنا اغزانگو پرومبه او راست پا که خلق و دا چکاری وال کهی دا تا پوس نکوی گوره که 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 ما کدرشی تا پستیشتر که روستی کنه اغا دوار ناجولا براتی پا کور که سنگ ناجولا براتی نمونه پریوتی نمونه ستا دلا نمونه بایی پریوتی جبای بای پریوتی پر ایمه ندی وال کهی کنه ایما خوزه راستی زمون دا کدی اغا پشم گل دی خوزه و بخدیر خساره که جوانده را کنه دواره میواتا بوتله زمون دا کدی ماشومانو خیراتی دا بای پورتا که یاس تا قیسه پریرا قیسه پریرا پاسا پاسا شابا پاس غلش دور مطلا اختا دا لاتا دا مالا ما پاس غل خراب دی پاسا یرا دا راستی کنه رم دا رمی ویش کنه یا خود دی ندب دی خطر ٹھیک نا سر ٹھیک نا سر پوچھو سر السلام علیکم بخیر ملک صاحب السلام علیکم بخیر بخیر کی نہیں ملک صاحب مہربانی مہربانی ستاسو کا مسئلہ ہم مال کرے وکنا یرا خان مسئلہ چرتا ہے شویدا اگر حکمت چا خور شوی بیا دا پتہ لگا یرا ملک صاحب تو داسے کارو کے کنا چا دا تاسو تسنو مخلی حکمت چا ارس چے دے اگر بدل شرا وڑی چے زول پدی خفو کی بیڑی واچم کنا نو بیا بیدہ پارام پھڑو یرا خان کدازل را پیدا شو کنا امدا چلو سر کو سنگ شاندری بالکل غلط بالکل ہاں نہ کبیا غیب شو نا ہاں را پیدا شو شو ہاں ہو شو مدد سے تاسو ودا سے کارو کی کرا کہ تاسو پیا کرے ماتے دسری کار پر رن جی خوشی دے دے سلام علیکم ورخشو را پیدا شو ورخشو